اسلام عليڪم دوستو ڇا حال آ اميد آ سڀ خوش هوندؤ الله خوش ڪندو اچا هي زمين تي بابا الاهي بشڪ توهان سان ڪچهري هڻڻ لاء بيٺو آهي اچو ته هن سان هلون ملون هلي توهان سان ڪچهري هڻايون هن جي اسلام عليڪم وعليڪم السلام ورحمت الله جو خير آ بابا جي بابا خوش لڳا پيو سائين توهان اڄ نئون ڪجهه ڪو بيت ڪو ڪجهه ها مان پنهنجي محبوب جي نيڪي ڪندو آهيان ساراهه ڪندو آهيان. اڇا. هلڻ منهنجي حبيب جو سڀني کان سٺو. هائي هائي. ڳالهائڻ ۾ اهڙو عجيب ماکيء کان مٺو. واهه واهه. پر پٺيان آهي پيار ڪيو روبرو ناهي ڏٺو. هائي هائي. بس اهو ئي خيال آهي بيٺو ته منهن ڏسان محبوب جو. واهه ڙي واهه واهه ڙي واهه. وري ٻيو به آهي. ها فقير سائين. سنبريو بيٺو آهيان سنڌ ۾ پڄائي پرور. هائي هائي. ملڪ ڏسان مدينو جٿي پيارو پيغمبر. واھ واھ. علي سائين جو غلام ٿيان عشق ۾ عمر. هائي هائي. سهڻو سخي عثمان آ پرين ابوبڪر. واھ واھ. مومن آهي ته منهنجو بيت ٻڌي ٺر. هائي هائي. چوئي الاهي بخش شر ساراهه ڪر صحابن جي. واھ ڙي واھ فقير واھ واھ. ٻيو فقير دوستن کي ڪجهه ٻڌاء. دوستن کي فقير چوي ٿو پنهنجي محبوب جي لاء. جي. ان جو چوي ٿو ڳالهه ٻڌائي ٿو تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو تنهنجو پيار الائي ڇا هوندو تون پردي ۾ ٿو پيارو لڳين ديدار الائي ڇا هوندو تنهنجي لفظن ۾ آ لحاظ گهڻو گفتار الائي ڇا هوندو تون سحريء ۾ ٿو سهڻو لڳين افطار الائي ڇا هوندو الاهي بخش جا يار الاهي بخش جو يار ڍڪيل آ به ڍولڻ آ نروار ته الائي ڇا هوندو. واھ ڙي واھ ادا ڪمينٽ ۾ اچي ڀلجان تان الاهي وشڪ شر سان ڪچهري هڻي ٿا سگهو جنهن جي پسند جو ڪو آهي بيت شاعر ته اهو چئوس تان ٻڌائيندو توهان کي جي فقير سائين جي بابا ٻيو ڪجهه بابا. چئين ته صبر وارو ماڻهو سٺو ڪاوڙيل ڪنو. حلال ڪمايو حلال کائو ڪنهن کان پيسا نه پنو. فر نه جدا ڪيو مينهن کان ڪنهن کان ٻچا نه ڇنو. جيڪو ڏک ڏيندو ڪنهن کي ڏيهه ۾ سو پاڻ به رنو. الاهي بخش سچو پهاڪو ڏنو سياڻا آهيو ته سمجهي وڃو. واهه ڙي واهه فقير واهه ڙي واهه فقير. فقير هتي زمين ۾ بيٺو آن. جي بابا مال چاريندو آهيان فقير ماڻهو آهيان نماز پڙهندو آهيان وري بس اهو روزگار ڪندو آهيان مال پڙيء تي وري فقير ماڻهو آهيان مال چاريندو آهيان هيء زمين ته الله سائين جي آهي پر اسان کي مڙئي نوڪر بيهاريو اٿئي چيائين زمين جو خيال ڪيو وري اسان وينداسي وري ٻيا ايندا اهي خيال ڪندا هيء ملڪيت الله جي آهي بابا. الله سائين قرآن پاڪ ۾ به چويندو آهي ته هيء سڄي ڌرتي منهنجي آهي عبادت به منهنجي ڪيو. صحيح. مهرباني بابا مهرباني. ابو ريحان توهان کي ڏسي ٿو. جي بابا. ابو ريحان لاء توهان ڪجهه ٻڌايو. سهڻو آهي ابو ريحان شل منهنجو ٿئي مهمان جيء ۾ منهنجي آهي جان ساراهه ڪندومانس سڀن ۾. واھ ڙي واھ واھ ڙي واھ فقير سائين. جي بابا. ابو ريحان سائين توهان کي لکي ٿو گريٽ وي آء پي واھ سائين واھ جيو نائيس. جي بابا. هدايت الله آيو آ توهان ڏي. جي بابا. سلام ٿو توهان کي ڪري. وعليڪم السلام سلام ڏنوئي سهڻا اڄ لاهي ڇڏيئي ٿڪ. آئي هائي. اوري آ روبرو ته توکي ڀاڪر پايان ٻک. آئي هائي. سلام ڏنوئي سهڻا اڄ لاهي ڇڏيئي ٿڪ. صحيح. اوري آ ڀاڪر پائي تنهنجي ڏاڍي هئي سڪ. آئي هائي. اکيون ملائي اکين سان لڳائي ٽڪ. واھ ڳالهه واھ. چوانء تو هڪ. بيهه سامهون ڀڪ ته فائدو ملي فقير چوي. واھ ڙي واھ هدايت الله توهان کي سائين سٺو شاعر ٻڌايو فقير الاهي بخش شر. ها فقير سائين ٻيو ڪو بابا. جي بابا مال ويو مال ويو. هڪ منٽ هڪ منٽ دير ٿي ٿئي مال فصل ۾ بيٺو آهي. رڪيش آيو آهي هڪ تان ڏي هڪ منٽ بابا رڪيش چوي ٿو سائين واه فقير واه مولا آباد ڪندو. جي بابا. جي سائين رڪيش لاء بابا ڪو ٻڌايو. پکي سڀ نه سهڻا ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه هنج ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. واه ڙي واه ادا عنايت الله بلوچ به چئي ٿو ميري ليي ڀي ڪڇ بولو ادا. جي سائين عنايت عنايت بلوچ. سهڻا من ڪي موهنا مجهي پيار ڪرائو دکي ميري دل ڪو ديدار ڪرائو پيار ڪرني سي پياري ڪڀي نه شرمائو سامني آئو مهرباني مهرباني دير ٿي ٿئي بابا دير ٿي ٿئي مال ويو. اڪو ساگر توهان کي چوي ٿو سو نائيس بابا جي اڪو ساگر لاء بابا ڪو ٻڌايو. اڪو ساگر منهنجو آهي دلبر مان آهيان الاهي بخش شر ان جو ٿيندم نوڪر نماز پڙهندو پيار ۾. واه ري واه ادا ابراهيم بلوچ آيو آ توهان ڏي توهان جو پيارو دوست اهو چوي ٿو ادا اورنگزيب ڀاء لاء ڪو شادي جو شعر ٻڌايو. شادي جو ڪو ٻڌايو بابا اورنگزيب لاء ابراهيم بلوچ توهان کي فرمائش ڪئي آ. ابراهيم جو دوست آهي اورنگزيب جي جي. مولا ڪري سکيو هجي سٺو ٿيس نصيب آهي. مان آهيان غريب ڇا ٻڌايان شر چوي. واه ري واه واه ري واه. دير ٿي ٿئي بابا دير ٿي ٿئي. اڇا. دير ٿي ٿئي مهرباني. ادا فقير سائين ويو بابا مال ڀڄي ويس ٺيڪ آ بابا مهرباني مهرباني.